الحمد لله الذي جعل الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان وفضل زمانا على زمان كما فضل مكانا على مكان وانسانا على انسان ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له لا جد له ولا ند له ولا مثلنا الذي ارسله الله تعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه راجا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الَّذِي خَلَقَ الْمَوْتَ وَالْحَيَاةَ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ وَقَالَ تَعَالَى فِي شَانِ حَبِيبِهِ وَمَحْبُوبِهِ وَمَعْشُوكِهِ مُخُبِرًا وَآمِرًا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع رسولہ ہی صلی علیه و الی بذ کے شہر چبینی درو در خوش و لدانا دوری معنی کے ول شاس نبول بلبل بر گلش تسبیح خانس کہ ہر خاری بتسبیح ش زبانیس مومن ذِكَرِ خدا بسیار گو یاد او کن یاد لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله لا اله الا الله، لا اله الا الله، لا اله الا الله. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والذاكرين. والحمد للہ رب العالمین تکبیر میں کلمہ میں نمازوں میں اضام تکبیر میں کلمہ میں نمازوں میں ازام ہے نام الہی سے ملا نام محمد ہے نام الٰہی سے ملا نام محمد فرماتے ہیں آدم کے مجھے خلد دری میں فرماتے ہیں آدم کے مجھے خلد دری میں لکھا ہوا تو باب ملا نام محمد لکھا ہوا تو باب ملا نام محمد